انا ناتي رديت كنغركا مبجس نحنا ايرتراوي نابز كل زودقنا خم جمرتا اتي فاستريت دخونه ወይ ድማ እቲ ኣብ ሃገርና ዘሎ ኩነታት ነዚ ኣብ ደገ ዘሎ መንእሰይ ናብ ዘይድል ጭንቀትን ናብ ዘይድል ክስታይ ሕጂ እቲ ጠንቂ መጀመርታ ካብታ ሃገር ይዝብገስ ስለዚህ እሱ እንድሕር አድሚት ጌርና ኣብ ኤርትራ ዘሎ ሽግር ሎማ አንተ ተተፈቲሑ ኣብ ኤርትራ ቁዋም ተተገሩ ኣብ ኤርትራ ሕግ ተተገሩ ደን እዚ ብሙሉ ኣብ ደገ ትሪኦ ዘለካ ጋዕገልጠም ቦታ ይክህልዎን እንታይ ኢሉ ከምኽኒ እሞ ቁዋም ተገሩና ታዲኻ ኮንካ ክትብለ ኢኻ በታ ቁዋም መሰረት ድማ ንዓ ምስተዓሳ ድማ በዓድ ማኽት ኣስሮ ኢኻ ሕጂ እንታይ ይኽብለካ ድሊ ምሲልካ 100% ኣብ ደገ ዘሎ ፅቡቅ ይኮንኩን ዝብለካ ዘሎ ክትብሎ ዘለካ ስምሳኻ ሰማዓይ ኣነ ግን ሽግር ክንፈትሕ ተኮይና ሲ እንታይ ብል ኣነ ጠንቅ እንታይ ጠንቅ መጀመርታ ንፍትሾ ከመይልና ሳብዚ ኣበፅሕና ጀዲዳ ከመይልና ኣብዚ ኣውዲቕና ከምኡ ነበርና ሶ ካበያ ትጅምርታ ታሽግር ታኮር ናይ ታሽግር ከምዚ ክስታይ ማለት እዩ እስኻ ሕጂ ምስ ጀዲዳ ንሪኦም ኣብ ሰባት ሲ ኣብ ሚድያ መፅኣ ነፃርፍ ሕጂ ምስ ተፃረፈ ነቲ ሰብ ንዓይ ክትፈርደኒ ትኽእል ኢኻ ኣነ ክፈርደካ ክእል እታ ክትከውን ዝግባኣ ግን ሜሮን ሲ እንታይ እዩ ኮይኑ እንታይ ኮይኑ እዩ ከምኡ ኮይኑ ስለምንታይ ንሚል ሰሓቦ ቀፅል ንምንታይ ተፃሪፉ ንምንታይ እዩ ከምዚ ኮይኑ ኢልካ ተፍትሽ ተካይድ ሽዑ ምስ ፈተሽካ ግን ርትዓዊ ዝኾነ ተፍትሽ ተካይድ እሞ ሽዑ ኩሉ ስታቲክስ ኣኪብካ ድማ ኦኬ ፕሮብለም ናትና ኣብዚ ናብዝን እዩ ዘሎ ትብል ሰብ እኮ ናብ ኣውራጃ ዝኸይድ ሓደ ሓደ ግዜ ጀዲዳ ክንርስዖ ዘይብልና ኣብታ ሃገረይ ዝብላ ንሱ ተስፋ ምስ ቆረፀ ናብ ኣውራጃ ኸይድ መሊሱኻ እኮ ናብ ወረዳ ክወርድ እዩ መሊሱኻ ክብተን ተሪኻን እቲ ፅቡቅ ነገሩ ክብተን እዩ መወዳእታ ግን ኣብቲ ናተይ ዝብሎ ሃገር መሰረታዊ ዝኾነ ጠለባቱ እንተዘየማሊእካሉ ምስ ግዜ እንታይ እንዳገበራ እዩ ዝኸይድ ነታ ሃገር መሲልካ በቃ ካብ ልቡ እንዳውፅኣ ይኽእል ሽግር እዩ ሽዑ ናብ ገዝኡ ናብ ህድሙ ይዕቆብ ምክንያቱ ህድሙ መንጢልካ ጀዲዳ ስድሩ ምስኡ ዓሌቱ ሙሉእ ከም ተሰዲዶም ኣብ ስደት እንድሕር ዝነብሩ ኮይኖም ኣብቲ ዓዲ ኣሕዋቱ እንድሕር ተኣሲሮም ሓዉ ኣብ ውትድርና ኣቲ ኢዱዲ ተቆሪፁ እግሩ ባዕሉ ዝኣልዮቱ ኮይኑ ተርዲኻን ጀዲዳ ሕጂ ዝኩሉ ሽግር እንድሕር ንሓደ መንእሰይ ኣውሪድካሉስ ሽዑስ ሃገራዊ ኹን ተይልካዮ ሓደ ሓደ ግዜ ሞጎታ እውን ኣይኮን ንፍትን ኢና ኮ ዘለና ሽዑ ክትከሶ ከለኻስ እንታይ ኢና ውፅሑ ሓዉ ኣብ ኩናት ኣቲ ተቆሪፁ ባዕሉ ኣለይ መለይ ይብሎ ኣቡውን ኣዲኑ ሓሚሞም ገንዘብ ክልምን ግዜ ይሕልፎ ቱርክ መፅያ ደይ በጃኹም ሓጉዝን 100,000 ክብል ውዕል በዛ ሓወብኻ ገለ ኮይኑ ተባሂል ገንዘብ ሸርፊ 500 ጌርካዮ እዚ ብምሉእ እንድሕር ኣውሪድካሉ ንሓደ መንእሰይ ሲ ሙዝ መንእሰይ ዝድሓር ከመይ ጌርካ ኢኻ ሞ ማስኽ ኣባላይሲ ነቲ ጠንቂ ርኢና ነቲ ሳዕቤን ክነቕፎ ከለና ይሓይሽ ብላ ኣነ ትትብሎ ዘለካ ጌጋ ይኩንኩን ክዕረ ኣለዎ ኣይ ኣግርዊድ እዩ ግን ጀዲዳ ሓወይ ሰባት ባርኣትዮም ሰኺሮም ስለ ዝበኣሱ ባር ንዕፀወይ ትብልኒ ኢኻ ሕጊ ኢኻ ተቐምጥ ኣብ ጀርመን ኮ ሰብ ባርኣት ይበኣስ እዩ ግን ሕጊ ኣሎ ሜዳ ኩዕሾ ሰባት ከኣትዉ ተጨቃጭቆም ስለ ዝሞቱ ሜዳ ኩዕሾ ደው ከነብሉ ኣለና ኩዕሾ ዝበሃል ነገር ኩሉ የብሉና ይትብልኒ ኢኻ እንታይ ዳ ትገብር ሜዳ ተግፍሕ ማዕፆ ትኸፍት ኣብ ኤርትራ ካዞም ሰባት እዚኦም ከም ዝዛረብሉ ሕጊ ንገብር በታ ሕጊ መሰረት እዚኣ ትዛረብ ዓሌት ተልዒልካ ሃይማኖት ብሄር ተልዒልካ ትቁረፅ ተወድያ በታ ሕጊ ማለት እዩ ቤት ፍርድኻ ትኸይድ ስጅንካ ትኣቱ ኣብዚ ዓዲ ባይዶ ኣብ ዓዲ ሕጊ ክነግረካ ጀዲዳ ኣብ ጀርመን እስኻ ሂትለር እዚ ኩሉ ሽግር ምስ ኣውረደሎም ንጀርመን እሞ ሂትለር ከም ስለ ዝገበርናስ እቲ ታሪክ ከይድገምሲ ዓዲ ንዕፀዋ ይበሉ እንታይ ገይሮም መሲልካ ሕጊ ቀሚጦም ንስኻ ምስ ናዚ ዝተሓዝ ዝኾነ ስሎጋን ተተጠቂምካ ኣብዚ ዓዲ ኣኺልካ ክሲ እዩ ዝምስረተልካ ሕጂ ብቀዳይ ናይ ኤኤፍዲ ተኸሲሱሎ ሓደ ኣባል ፓርላማ ነበረ ሕጂ ክንደይታ 5,000 ማይዶን 10,000 ገለቆምታት ቀፂዖም ስሎጋን ናይ ናዚ ተጠቂሙ ኩልኩል እዩ ብዝዓዲ ፈፂምካ ኢድካ ወይ ምልክት ገለ ተጠቂምካ ብከምዚ ኢኻ ሃገር ተመሓድራ ይብል ኣነ ብናተይ ርድኢት እምበር ዓፂና ኣበይ በፂሕና ጀዲዳ ዓፂና እኮ መሲልና እኮ ተዓፅያ ሃገር እኮ ግን እቲ ሃገር ተዓፅያ ኢላ ደላ እምበር ጀዲዳ እንድሕር ናታ ሃገር ከፊትካ እያ ከምዛ ኣብዚኣ ዘላ ንእሽተይ ነገር ምስ ረኸብካ ክንታ ክትከውን እያ ማለት እዚኣ እያ ታክውነት ማለት ስለዚ ኣብቲ ኣከፋፍታ ክንዘራረብ ንኽእል ኢና ቀስ ብቀስ ንግበሮ ሜሪ ምክንያቱ ብሓንሳብ ኢንተርነት ክኽፈት ኣይደልኒ ሕጂ ኣነ ባይቶ ጀዲዳ ሕጂ ኢንተርነት ክድካ ክፈቶ ትብለን ኣነ መንግስቲ ዝኾነ ኣይከፍቶን ብሓንሳብ ኪድካ ዲሞክራሲ ኣይገብርን ፅሉል ኣይኮንኩን ኣነ ከመይ ጌርካ ምስ ዘሎ ኩነታትናስ ላይ ከም ናይ ኤሮጳ ዲሞክራሲ ምፅኢኻ ኮፍ ኣይትብልኒ ኢኻ ግን 101 ዝኾነ ለውጢ እሱራት ምፍታሕ ቤዚክ ተርዲኻን ሰባት ድማ ክሳብ ነቲ ሃገር ሓደጋ ዘይኮኑ ንክዛረቡ ናፅነት ምሃብ ወፍሪ ምትብባዕ ጀዲዳስ ሃገርካ ኢድካ ከተወፍር እንተገደደ ደጋፊ ኮንካስ ንዓኻስ እቲ ሃገር ከተወፍር ተኽኢልካ ጀዲዳ ክትነብረላ ተጀሚርካ እስኻ ተተዓዊትካ ሓደ ስጉምቲ ንቅድሚት እስኻስ ትካል ክትከፍት ኣለካ ብኤርትራ ኸይድካ እዞም ኩሎም ኣብ ሩዋንዳ ዘለዉ ኤርትራውያን ጀዲዳ ንምንታይ ኣብ ሃገሮም ከይዶም ትካል ዘይከፍቱ እዚኣ ተሓቶናትና ቁጠባዊ ለውጢ ሽዑ ትዝበልና ናይ ዲሞክራሲ ናይ ሕጊ ቀስ እንዳበልካ ኸ ትቕይሮ እምበር ኣነ ምሳኻ ሳማዕ ኺድ ኢልና ንክፈቱ ዓዲ ከም ዝበሃል ነገር የለን ዓዲ ብትን ከነብላ ግን 101 ከም ናይ መንሽሙ ስቴፕ ባይ ስቴፕ ኣነ ኣብዚ ምሳኻ ሳማዕ ስቴፕ ባይ ስቴፕ ክኾናለ ሕጂ ትንደልዮ ለውጢስ ከመይ ጌርና ነምፃዮ ኢና ዳ ንካታዕ ዘለና እምበር ለውጢ ኣይነድልን ኣይኮነን ዋላ ንዓኻ ኮ ሰባት ዝፀልኡካ ኮ ምርዳእ ስለዝሰኣልካ እስኻ ለውጢ ይደሊ ይበልካ
أنا إيرترا شجرا له يس أدميت غير كأنه أنا كم يجرنا عم نفتح حيو إنام بعد الزارب زلنا مال الساعة change بوليس اختبت تخليها بوليس خيار له منقص إيرترا لو تخبر له البوليس خيار له أتمنقص جني يسمح اختبت تخليها سبب يبون نفس عجان أنا خا أوي مخنيات أنا خا من الوقت مسخ سامع أخوي مخنياته تكأوني بالنا إذا ناتنا ولا بدنا بتقاوم مزغول يقاوم يزبط لكم ناتو معك problem من جلو تقول تصير حاجة كم يجرك عن استقامة يزبط سلطان تبعج من وين يخاص كتبوا نقرن nobody because تبتاتينا لنا سلازم reform نقبرون عم يبالغين تنكات عن المال إيه I don't know إحتى زاريبة نعاقة يجت نعم ميلو مصعب برا أنا صراحة كل كلام اللي توم زحمني لحظة مدوين برنا نقدر كوين نقدر نتعلم من الحوي كم زي مقام أي تلا أنا حجي تعلم مسيلك مقام سبقي كم زي ساعات لو دلها خمزي عدنا خمزة خنبل أذا يصير هم داعي قدي ماشين تبدأ بالكل شعبي عمل مستير مالك كان شعبي ردي غني عدها أتيخا تكال نمتى دي خفز نمتى ما بقول عندنا نمتى فوق على دساوى فوق بعد أنقول خمسة جرام هفت زلوا قال قلت له لا يسبط هيك يعني بزعوتنا حزبين نحريلك كم زبدة إحنا مونغنا فيروس أتي دولت حزبي سلام جريد نبردلون نحر حرم فقرون نحر حرم يتحلاليو ردياني السنة نخيب الثاني أنا خيب عالمي عبد المسيف بانديرا حيزة إسلامنا خريستيانا حارينا نبي عبد المسيف يوم جديدة تعاقر إسلام كتفلهم كريستيان كتفلهم إحنا عرباوي تنقبرنا إحنا عدي كريستيان كنقبرنا إحنا خمزبا زبل أوش تعدي أنا خاطو أيد الدنيا كلها وهابني فيغاس ستيشن فيغاس بلوزعار تخون إحنا أبدأ نقبر زلنا أو كتر فالو زبزي أدقة دولو فيروس مستشجر دولو هزبي تشجر على تبلو دلها نبلو زلنا حزبنا مالت أبعد دلو ميرزنا شجر أين وصل أنا سيد سأجي ميرنا أنا يبلني there's a lot of fucking problem نوندا أنا ودي سنة 4 عام ودي 5 عام دمسكرول سأجي ما دبيرته جن سأجي من كل سأجي أين وصل لا حزب تفاعل نبرالو أورا جاي فلتو ولا هيمانة جاي فلتو قريب فلتو فقر بكا تفاعل نبرالو تزبي لذي بس أنا خزاري للحجي ميلاركي والكم thank you جدو it's صبوح نقعد بسلام تملس كابز خوين بتي تزبط يا مودها سلامات guys تي نار إيرترا خاتيو بدون زحمام دلت اللون لها أبو مساحة 100% سامع so إذن خي أتدمع أنتي كنقبر لنا إذا نسيك أنا كم بحدش ني إيرترا خمفتش علينا مالتي إذا تبدأ بمود أتعد بركايا حزبنا تفاقي نبر حزبنا قال نبلوز لنا كل إذا نبلوز نبرناس أبها قرنا خلنا نبلوز نبرنا أجندا كنقبر لنا داغما يفتش خلنا كاي كنقبرنا صبوق يرمس مصنعات مالتي بتزبها زي كونه بروباغندا زي كونه أوكي صح خير صبوق يخيل لها جن مش تنافت حزبنا عطلنا أي بحقهم مدير ولا استدبوا لنا قرنا مخنياتهم تاينا نحسب زلنا كم زاز بالك ندحر هاجرنا سلام الله تاخوينا زي نخفتات هذا اجي انا مشكله كاتني انا لهم بريزنت تقبرني انترنت هيكفتني بيرفع ما سخ خمس من سير كاب حدا معلتي انترنت هيكفتني ولا فايبر اوبتيك تزور نير بيرفع حج قص بقص كفت لك مخنياتو كتطلع لك انت ياقاتني يبن انا ما ناتيربي اجي قص مدرك قبل الله سلازي زياده لك ذلك اني صبو حسابك تردي انه تدبر فيها عقار دون هيمانوت دون اسلامي اوراجا ناي كريستيان قال ازي كاب زي مردا زمتصني تردي خلخا ولا حنت زي ترغم يبلون زياده تفتينا اسفشلت يا باي اب حمساتات زياده قدامي ناي انجليزن ناي حيله سنداسن زنبرت قدامي تارجت انا انت قبل مصني حقدمي راسي زياده مال يمدوا نيرا عجبت المصحف هذا سبس ختم دوان لك غليني غزي حجي ارز تتنبو نيرتا انت ابلعني حزبي ايرترا بحيله سلاس استفصم غفي اب عنا استفصم اب زمني خاطب اب عدي ابراهيم عدمو لا اصني كومبيل هايله سلاس بقى اب هازمو سيبل ميرو زي يمقو صنيس باللعتن قديدو نتقول عاوتيس بوغرو زرو نتقولس بوغرو رجص لزاني اسلامي كستاني اب اتفتينا بعال ابراهيم سلطان ولد ابو ولد مريم دما كيدوم ازي ناتنا يكونن دو قصرنا صنت شعم حبيرون بايدو وراتهم عندنا نقول يفراد ساخ بوزح اكستايجر ما زي اخاني بلا مددنا مالتي سو وتازبل كي حديقنيا we have to work our answer كلامنا كلنا زاني هايمانوت زاني اولاد ثاني هايمانوت فشل بايدو هايمانوت كم زي تخون زفلوت كم حجي ناب اوراجا زم لسلو بايدو ثاني هايمانوت فشل سان زي سرح تردياتن ايخون ياسا تفتينا ايخون يالو ممكن سو قدم زي سرح جسر ايخون سعجت انا اوراجا ايشو زنا سغا نقال سايغبانا مالتي بيسايد ذا فاكت تزلنا في اللي بوتو ثانك يو جايز قتلوا حالهم ميران سلام سلام ادريسهم كم
سلام يدعوي ثانك يو برازري زخونه مير حويكا ثانك يو مسمر زعركي معري تازول كخا تعبي الكامش ميلارك يا نعوض هذا في سميت يا ردالش مسمر زارو بهوات سوري ويلكم يجي فيسبوك هتحيجي في فيسبوك كان فيسبوك هتحيجي ذكرها كلا كان سمع كان جي فيسبوك كالسي فلورس تيك توك فلورس تعجبتي بس حسب زي كوري تقول زلوا خويني أنا اسمعني أنا خليني أدرس معك لأن كابت جمرو سكاب زح جزلا خي ساعات على خون تفكر دي أبا بوليتيكا بزح أب منجست زلوا شكر تجمعات زلوا بزح يا خات زارة ويلا شح يعني بين أنا كعزب كله تمجي سبوع بوتا ريسبشن أبو هوتيل تمجي دهلاك هوتيل ويك ريستوران ويك أب سوبر ماركت أبي إزجبركا والله يسخى على من أنا كان أنت تجبر زلها يعني تمجينا حوسي ناي أنفتنا بيزنس يزلكا جيت بيزنس كا لأن هتخفلت سبوع بكس ترى أفوسم يلن ترى أنت يعني زي فلت سبسي يلن أنا مالك جيت حتى تاك الجديدة حتى زي نبركا كستو حلفت تأثيرهم فلتهم لها من تاي تأثيرهم ويكا تاي تجمعاتهم تفلتها ما نفسك السر خلي ما نم حلافي السر ما نم استاي السر يعني ما سريخ مغنيات تفلتها تفلتنيها جين كم عينينا تجمع أمسيها تأتيها يعني زيت أجمع يكونن اوكي كان هوان من داغبرنا زي مخيل ادريسهم تا مجمرتا تا نافتا تا بيزنس قالت بالنار تاباسك من لعب لي تا بيزنس بركا خميا ميبي ابرار علي بيزنس حقين ابنك مثال لك انا حقين ريستوران عبر ريستوران كفيته ابا حلاقه مجبركم انا غير مسرح كاين تا ويك ريسبشن هوتيل يعني كاين مسرح تزقبرك بلبي انا بفكر بس سوشيال ميديا ما حس تغييرنا يوم انت تكون كله انت شرح كله انت كأتكي أخلو انت كحريم كله ازاي فلس سبسي لن يعني أبجاسي انت تملس نسخ حجي أميرون حجي نعمنا انت ديو تي تبلر لك تزامادነት ዘለው አርዕስት እንዲሁ ሕጂ እንታይ ማስጥቅልል አቢልካስ አጥቂዕ ካሉ ሃሪም ካሉ እንታይ ጌር ካሉ ገለ ሕጂ እንታይ ጌር ሶሻል ሚዲያ ከምዚ ሕጂ ዘረባታት እዚ ቀጣለት ትብሎ ብዛዕባ ሃገር ድዩ ብዛዕባ ፀገማት ትገልጾሲ እንታይ يعني እስታይ ዝገበርካ ኣለካ ካብ ፌስቡክ የስፈልጠካኒ ስጋብ ሕጂ ቲክቶክ መፅኢኻ ኣለኻ ማለት እዩ ሕጂ ካብዚ ዝጥቀምሲ ካብዚ ኣምፂኻ ብኬርማይ መመሊእኻ ጠንጊዕካ መሐንፋፍ ምስታይሲ ኤርትራ ዘምፀየ እሾክ እንዳተወገአ እዩ ናፅነት ኣምፅኡ ሕጂ ኤርትራ ከዓ ይፈልጣ እዩ እንታይ እያ ከመይ እያ በየን እያ እንታይ ይፈልጣ እዩ መሓኮርና ሳሎን ኣሕፍስ ኣቢልና ቁርብ ሰልሸይ ዘብለና ከይረብርበና ኢልና ኮፍ ኢልና ተለፍለፍና እንታይ እዩ يعني እንታይ ክንገብር ኣለና ትብል ሕጂ ስኻ ኔሮን ኣብነት ኣነ ሰምዕ ታክስራሕ ኣለና ዝብንካያ ናባኻ ስኻ ሕጂ ጋዜጠኛ ናይ ኣሜሪካ ኢኻ ትመስል ጀዲዳ ክትሓቶ ከለኻ ኤርትራዊ ትመስልን ኢኻ لأنه يعني مش لك بحنت هجر شجراتهم فتحلهم مزدلي وسو يملس الكارلو كم إيرتراو مالتي كلتهم كإيرتراوي يعني هم حجي أمون كلتهم سريليات كراية خلها سكان خباها سمع قرب يشتي اوكي صبوغ نديو زروا جن نافتا نتنقطات متاكن عصرا حجي على السوشيال ميدياس حموش عامت جيركايل كامي يور رايت جنس خاونا ميديا لخا جديدة ميديا لو زحوناونا ميديا لنا حجو كلاتنا إنويس عن ميديا إنا مزارب زلنا حجو على حجب زادق حجي نحركم خوينو بنفسنا نجمر حجي إدريس
ንኣብነት ንምንታይ ኢኻ ንስኻ ኣብ ሜድያ ዘለኻ ንኣብነት እንታይ ኢኻ ትገብር ዘለኻ ሜድያ ንስኻ ንባዕልኻ ሜድያ ኣለኻ ኣነ ኣለኹ ጀዲድ ኣሎ ሕጂ እታ ኩላትናስ ንበይናይ ኣይኮነትን ሕጂ እስኪ ንስኻ ንገረና እንታይ ኢኻ ትገብር ዘለኻ ሜድያ ኣነ ሕጂ ካብ ሜድያ ቢትካሲ ፀገማት ኣለና ችግር ኣለና ፀገም ኣለና ከምዚ ከምዚ ተገይሩ ከምዚ ከምዚ ክስራሕ ኣለዎ ከምዚ ከምዚ ኢኻ ትብል ቀፃሊ ናብታኣቱ ማለት እዩ ሕጂ እቲ ከምዚ ኣብ ሴድያ ኣብ ሳሎን ኣራጢትካ ማይ እናጨንጋዕካ ድዩ ወይስ ከመይ እዩ ናፅነት ብኸመይ ኣምፅኦማ ፅቡቅ እታ ሕቶኻ ኣብዚኣ ዶ ሜርሓዊ ክቆልፈካ እዚኣ ሜርሓዊ ሒዚ ኣለኹ ትሕቶኻ መንእሰይ ሓንሳብ ሕጂ እንታይ ሲልኩም ባይዘወይ ዳሕና ሰብ ጀዲድ ኣሕወይ እንታይ ክብለኩም ደሊ ቴንኪዩ ጀዲድ ኣሕወይ ቪድዮ ብድሕሪት ክሰደልከ ሬስፔክት እዩ ኩሉ ግዜ እንታይ ክብለኩም ደሊ ሲልኩም ኣነ ነዛ ኣብዚኣ ማስ ሜድያ ድዛረባ ብተግባረ ተጉብረ ሕጂ ነዚ ዝመፅእ ደሎ ዕለት 27 ዕለት 25 ኣነ ድልው እየ ምክንያቱ እቲ ኣብዚ ዝዛረቦ ከም ዝገብሮ ስለ ዝፈልጥ ቢኸውን ድመፀት ሃገር የብለይና ኣነ ተደናጊፀ ምስ ሳሓደ ድኸደሉ መድረክካ የለን ኩሉ ግዜ ኣብ ማስ ሜድያ መፂኻ ዝዛረቦ ዘረባታት ዋጋ ክትከፍለሉ ክትክእል ኣለካ ኣብ ማስ ሜድያ መፂኻ ትዛረቦካ ግንባርካ ትውቅዓሉ ንማንም ክሓቁፍ ኢለ መፅኒ ኣብ ማስ ሜድያ ዋጋ ከም ዝኸፍል ስለ ዝፍልጥ ጥራሕ ኩሉ ኤርትራዊ ካ ኤርትራዊ ክትፅዋዕ ከላ ደሙ ደየ ሽረክርክ እንድሕር ኮይኑ ግን ይሓፅር ደርበ ሓንሳብ ናይ መወዳእታን ክነብርኩም ማለት እዩ ሜርሓዊ የቕሬታ ኩሉ ግዜ እንታይ ኣሎ መሲልኩም ከም ሰባት ኣብዚ ማስ ሜድያ ቀሊል ኣይገበርና ነዊሕ ዋጋ ከፊልና ኢና ሓርጎፅጎፅ ኣሎ ድኻም ኣሎ ምስንኻል ኣሎ ምድሕርሓር ኣሎ ፕሪቫት ህይወት ኣሎ ድኽመት ኣሎ ነዚ ኩሉ ቡድሆታት ትወፅዎ ግን ንስኹም ኢኹም ምክንያቱ ኤርትራውያን ኢኹም ክትቃወሙ ትኽእሉ ኢኹም ክድግፉ ትኽእሉ ኢኹም እዚ ነታ ሃገር ፀገም ኮይኑ ኣይፈልጥኒ ናይ ምቋምን ናይ ምድጋፍን መሰል ኣለካ ኣብ ክብርታት ናይ ሃገርን ክብርታት ሕብረተሰብካን ክብርታት ዜጋታትካን ሰራዊትካን ግን ኣፍ ልብኻ ነፊሕካ ደይምምፃእ ናትካ ጉድለት እዩ ኣነ ዓመት ሙሉእ ለፍሊፈ ኣብዚ ማስ ሜድያ ኣብ ቲክቶክ እንድሕር ኣብታ ናይ 0 ሰዓት ደይርከብ እንድሕር ኮይና ኣነ 0 እየ 0 ተደምሮ 0 ስለዚ እቲ ዓመት ሙሉእ ኣነ ዝዛረቦ ኣብቲ ናይ መወዳእታ ሰዓት ዋጋ ክፍለሉ እየ